ڪراچي جي علائقي فيڊرل بي ايريا ۾ صنعتڪارن جي تقريب کي خطاب ڪندي سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب چيو ته وفاقي حڪومت ڪراچي ۾ اڍائي ورهين دوران هڪ به ترقياتي ڪم ناهي ڪرايو، وفاقي وزير رڳو پريس ڪانفرنسون ڪري رهيا آهن. سندس چوڻ هو ته حڪومت ماضي جي منصوبن جو افتتاح ڪري پئي، وفاق ڪراچي جي مسئلن تي سنجيده ناهي. سنڌ حڪومت جي ترجمان جو چوڻ هو ته ڪراچي مان سليڪٽ ٻيا ٿيا پر شهر ۾ ترقياتي ڪم پي پي جي حڪومت ڪرائي رهي آهي، پوء به اهو چيو پيو وڃي ته وڏو وزير شهر کي نظرانداز ڪري رهيو آهي. مرتضيٰ وهاب چيو ته ڪراچي سميت سڄي صوبي ۾ گئس جي لوڊشيڊنگ ڪئي پئي وڃي، سنڌ کي حصي جي گئس نٿي ملي، آرٽيڪل 158 تحت سنڌ جي گئس تي پهريون حق صوبي جو آهي. هن چيو ته سنڌ کي حصي جي گئس نه ملڻ سبب صنعتڪار ۽ گهريلو واهپيدار پريشان آهن، وڏي وزير گئس معاملي تي وزيراعظم کي ڪيترائي خط لکيا آهن پر يرغمالي حڪومت جواب ناهي ڏنو، وفاقي وزير غلط بياني ڪري رهيا آهن. سائيٽ के एरिए में साइट के सनतकार वज़ीर आला सिंध के पास आए आज से कोई 3 महीने पहले कि जी हमारी सड़कों को आप बेहतर करके दें। वोट किसी और को पड़ा था वहां से, मुंतखब सेलेक्ट कोई और हुआ। वज़ीर आला सिंध ने कहा मैं जिम्मेदारी अदा करूंगा। एक्सपोर्ट का क्रेडिट वफाकी हुकूमत लेती है, रेवेन्यू का क्रेडिट वफाकी हुकूमत लेती है, देती कुछ नहीं है। वज़ीर आला सिंध ने कहा कि मैं आपको सड़कें तामीर करके दूंगा। वो काबीना जहां पर वफाकी वजीर कानून मुत्तहिदा कौमी मूवमेंट का है, वफाकी वजीर IT Muttahida Qaumi movement का है, जो कहते हैं कि सेंसस पे बड़ी ज्यादती हुई है, लेकिन ऐलान के हद तक ज्यादती, प्रेस कॉन्फ्रेंस के हद तक ज्यादती। वो भाई आप हुकूमत का हिस्सा हो, आप इख्तिदार में हो, हक अदा करो उन लोगों का जिनसे आपने वोट मांगे थे। खामोश हो जाते, पता नहीं क्या मजबूरियां हैं इनकी। سندس چوڻ هو ته عمران خان کي ڪراچي واسين به ووٽ ڪيا پر سندس اي ٽي ايم مشينون مسئلا حل ڪرڻ نٿيون چاهين، وزيراعظم اچي شهر جي عوام جا مسئلا ٻڌي، ان مسئلي تي حڪومتي اتحادي ايم ڪيو ايم جي خاموشي تي سوال اٿي رهيا آهن. پير کے روز وزير اعليٰ سندھ نے وزير اعظم پاڪستان کو خط بھی لکھا ہے اس حوالے سے ان تمام حقائق بیان کرتے ہوئے کہ سندھ کو اس کے حصے کی گیس دی جائے۔ آج کراچی کا صنعتکار آپ کے وعدوں کے باوجود، آپ کے کمٹمنٹس کے باوجود، معاہدوں کے باوجود، مہنگی گیس لینے سے اگری کرنے کے باوجود اس کو گیس کی لوڈ شیڈنگ کا سامنا ہے۔ آپ کے لوگ آپ کو جھوٹ بولتے ہیں۔ آپ کی کابینہ میں جو لوگ کانفلکٹ آف انٹرسٹ اورینٹڈ ہیں، جن کے اپنے ذاتی مفادات ہیں، وہ غلط بیانی کر رہے ہیں آپ کے ساتھ، وہ آپ کو غلط باتیں بتاتے ہیں، جس کی وجہ سے کراچی کے صنعتکاروں کو، حیدرآباد کے صنعتکاروں کو، جامشورو کے صنعتکاروں کو، لاڑکانہ کے صنعتکاروں کو، سکھر کے صنعتکاروں کو، سندھ میں جہاں جہاں صنعت ہے ان سب کا استحصال ہو رہا ہے، ان سب کو نقصان ہو رہا ہے۔ سندھ کی تمام عوام کا استحصال ہو رہا ہے۔ ہمارے حصے کی ہمیں گیس نہیں مل رہی، اور آپ کو آپ کے یہ جو اے ٹی ایمز بیٹھی ہیں، جن کے اپنے ذاتی مفادات ہیں، جو اپنے ذاتی انٹرسٹ کی خاطر آپ سے فیصلے کراتے ہیں، وہ غلط بیانی کر رہے ہیں۔ آپ کراچی تشریف لائیں، کراچی کے صنعتکاروں سے بات کریں۔ کسی مرتضيٰ وهاب چيو ته آدمشماري ۾ سنڌ جا انگ اکر صحيح ناهن ڏيکاريا ويا، سنڌ حڪومت مسئلي تي آواز اٿاري رهي آهي. ڪئميرا مين ارسلان احمد سان گڏ Abdul Khaliq Mangi, Sindh T V news, Karachi.